محمد وبارک وسلم۔ تہاݙے کولوں معاونت منگدے پئے ہیں تھوڑا جیہا، کیونکہ انہاں دی آواز دی وجہ کولوں تھوڑا جیہا آواز سپیکر دی دور چلی ویندی ہے، جیندی وجہ کولوں ساکوں زور مارݨا پوندا ہے، ڳالھ سمجھ نہیں آندی۔ کچھ گرمی وچ کجھ نہیں تھیندا، زیادہ دیر تقریر کوئی نہیں کرݨی، مختصر ٹائم وچ جیویں اللہ رسول دی او ڳالھ کرݨی ہے، تھوڑا جیہا فراخ دلی نال باسو۔ برکت واسطے درود پاک پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. ذرا اپݨے آپ سنڄاݨ سہی، درجہ انسان دا ملدا پئے۔ ذرا اپݨے آپ سنڄاݨ سہی، درجہ انسان دا ملدا پئے۔ کݙی سوچا ہئی تیݙے کھربے کوں کیوں پیار جہان دا ملدا پئے۔ متاں سمجھیں میݙی بھل بھل کوں، پھل سخن زبان دا ملدا پئے۔ جیڑھا نشتر رزق بچا ٻہندئیں، صدقہ قرآن دا ملدا پئے۔ اور تیݙی جیت ہے جوکھم عملیں دا، کجھ سخت مزاج کوں ہاری ݙے۔ تیݙی جیت ہے جوکھم عملیں دا، کجھ سخت مزاج کوں ہاری ݙے۔ ہے حرص ہلاکت زندگی دی، نہ روح کوں خوف خواری ݙے۔ ݙو ݙے طول قیام سجود کوں ݙے، موئے دل کوں آہ و زاری ݙے۔ جے نشتر قرض دے مرض اچ ہئیں، آ مسجد روز ٻہاری ݙے۔ تھیسیں نال تاں سوجھلا تھیسیں، ݙر نہ حال تے سوجھلا تھیسیں۔ ظلمت دے ایں ظلمی دور اچ ݙیوا ٻال تاں سوجھلا تھیسیں۔ بارگاہ خداوندی وچ قلبی دعا ہے، اللہ کریم اڄ دی محفل میلاد رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم اپݨی بارگاہ بے کس پناہ و شرف قبولیت عطا فرماوے۔ آمین۔ یقیناً اعلان تھیا ہوسی مسجد وچ، پروگرام کراوݨ والے تالے ݙتا ہوسی دوستیں کوں، جماعتیں کوں۔ سبحان اللہ۔ جائیں جائیں محفل کوں اپݨی ضرورت سمجھیا آ ڳیا، جائیں محفل کوں ضرورت نہ سمجھیا، او وی نہ آیا۔ کہیں شے دی مجبوری دے تحت کجھ لوگ او وی نہ آئے۔ لیکن یاد رکھائے بھائی، اے محفلاں ساݙی اصل ضرورت ہے۔ ضرورت ہے، واقعی ضرورت ہے۔ اے ساݙیاں محفلاں جیڑھیاں ہن، اے ضرورت ہے۔ اے ساݙی اصل ضرورت ہے، اصل۔ باقی ساݙی رل رگڑی، ساݙے مال ڈھڳی، ساݙی دکان، ساݙیاں نوکریاں، اے ساݙی زندگی دی اصل ضرورت نہیں۔ کیوں؟ اوندی وجہ ہے، ہک کلمے پڑھݨ والے واسطے اس دنیا دی زندگی دی سب کنوں وݙی جائیداد، بے شک۔ رقبے، جائیداداں، جاگیراں، کوٹھیاں، نوکریاں نہیں۔ اس دنیا دی زندگی وچ مسلمان واسطے سب کنوں وݙی جائیداد اللہ رسول دا ݙتا ایمان ہے۔ بس، ایمان کنوں وݙی کوئی جائیداد نہیں۔ سادے ڄٹاکے لفظ وچ اپݨے ذہن وچ ڳالھ ملاؤ، سب کنوں وݙی جائیداد ایمان ہے۔ اور ایمان دے تحفظ، ایمان دی بقا اور ایمان دی تقویت واسطے اس طرح دیاں محفلاں جیڑھیاں ہن، ساݙی اشد ضرورت ہے۔ جیڑھا اس ویلے جوا کھیݙدا ودے، کبوتر اݙیندا ودے، ککڑ لڑیندا ودے، اگر پچھو تے سہی، تیکوں کئیں سکھایا؟ کیا توں کلمہ حضور دا نہیں پڑھیا؟ کیا تیکوں تیݙے نبی دے دین نے ایہو درس ݙتا کہ أيحسب الإنسان أن يترك سدى؟ اللہ بے نیاز فرمیندے، کیا توں کیا سمجھے بھائی انسان، میں تیکوں سدیٰ پیدا کیتے؟ سدیٰ پتہ ہے، او اٹھ کوں آہدے جیندے نک وچ نکیل نہ ہووے، جتھوں مرضی آوے جیندی جیندی شے سوت گھنے۔ بے نیاز مالک انسان نال مخاطب تھی تے ارشاد فرمیندے، کیا توں کیا سمجھدی میں تیکوں سدیٰ پیدا کیتے؟ تیری مرضی ہے توں جیویں اٹھیں پیا، جیویں ٻہیں پیا۔ تیݙی مرضی ہے توں جیویں کماویں پیا، جیویں کھاویں پیا، جیویں ٻالیں کوں ڄماویں پیا، جیویں ٻالیں کوں پالیں پیا، جیویں ٻالیں کوں نوکریاں ݙیواویں پیا، تیݙی مرضی ہے۔ فرمایا نہیں، توں اپݨی مرضی دا پابند نہیں، رسول دی شریعت دا پابند ہے۔ بے شک، بے شک۔ تلک حدود اللہ، اللہ دے حداں ہن۔ ہاں، بے شک۔ ومن یتعد حدود اللہ فقد ظلم نفسہ، کہیں حد کوں تروڑیو، ظالم ہے۔ بندہ نہیں، مسلمان نہیں۔ اللہ دی کہیں حد کوں نہ بھنے۔ اللہ دی حد توں کیا مراد؟ حضور دی شریعت، نبی دا دین، کلمے دی بقا، ایمان دی تقویت۔ جتھاں جتھاں نبی دے دین نے کھڑائے، اتھے رک ونڄ بس۔ جیویں کوئی کرݨ دی جسارت، ضرورت نہیں۔ اقبال فرمیندے نے کہ عقل کو تنقید کی فرصت نہیں، عشق پہ اعمال کی بنیاد رکھ۔